حق شمع الٰہی کو بجھا سکتا ہے کون؟ جس کا حامی ہو خدا، اس کو مٹا سکتا ہے کون؟ نگینہ باجی، ایت احوال ءِ، دا ہرا علاقہ ءِ ایسرے کنے داڑے؟ بھائی جان، دا کراچی اور دا سالم نا داڑے کمرہ اس ہلکونے، رہائشی ہنداڑے رہینگرہ۔ داسہ کہ ارے کانہ آرام کینہ اور صوبہ نا تینا بھائی جان ءِ دیوہ اسہ جوانو ڈاکٹر اسے کانہ نشان ایتیوہ، صحیح؟ باجی نگینہ۔ جی بھائی جان۔ گلاس اس دیر ایت کنے باجی۔ اسہ منٹ اس، اسہ منٹ اس۔ آن دیر سے تہ، ایلم ءِ دن تسس، ننے آن دیر سے تہ۔ اوکے جانور، نے ہم دیر اسے تہ۔ خنس۔ جان من، دا مکان ءِ اخس تہ ہرفینس کرایہ ٹی؟ بس 12,000 مس کرایہ تو، مہمان صحیح لگانے کمرہ۔ 12,000 بھاز کبین افک جان من؟ او داڑے نے معلوم ءِ، بھلو علاقہ سے، داڑے تو سر تو کرایہ جاگہ تو ہچ ملپک، ہندا دے بھی مشکل ٹی خناٹ کہ صحیح عوام گزار کے ایلم آن علاج مرے، گھر انشاءاللہ اللہ خیر کے تینا ہنینا جاگہ صحیح۔ اچھا، تو ننا زمین ءِ بہا کریسہ کہ ہندا پیسہ اخس مسر؟ 1 کروڑ 25 لاکھ مسر، صحیح ہے۔ اچھا، ہیت ات کل لے، نی چائے اس کنیسہ؟ چائے اس۔ چائے لے، تینا ریفریش مرے، گڑا چائے اس کنیسہ۔ تو the fresh. انت کننگ اٹ اس جان من؟ فریش۔ اینو تو بھاز خوبصورت خننگ اٹ اس۔ ہاں، نی ہلنگ کیسہ کاریم؟ زندگی تا گڑاک برابر تخوکو۔ ہاں۔ ہلو، انت تخوک دورے۔ اوہ، ای ہندن اشتاپی اس کنے معلوم ملو کہ غسل خانہ کن سوری۔ ناراض اس؟ بتان ناشتہ اس کن خاصہ آفس کارے۔ ارے جان من، دا وڑ موڈ اک نا افو۔ ناراض مسس صوب ئنا کہ تو حالے داڑے خاص ٹان۔ کوئی تو تلے فی الحال، ای تو دفتر کنے لیٹ مسنے، صحیح۔ ناراض مسنس؟ بس ای کاوہ فی الحال دفتر ءِ، خیال ءِ دن تخس، صحیح۔ ہلا بھائی جان، اینو دپیس ڈاکٹر نا نشان تس۔ داسہ تو ٹائم آؤٹ مسک، فی الحال ای واپس بریوہ گڑا دینہ، صحیح۔ خیال تین کیس۔ بس تینے بھائی جان چائے دے۔ حاجی کبیر جان نا حوال ءِ۔ ناشتہ کرے کتنے؟ او ناشتہ کرے، داسہ تینا آفس کن ایلو موڈ آتے مچے آف ئسرہ۔ وار وار سیریس مرے۔ نی دے اسل پریشان تو۔ دا مریک کائک، میاں بیوی نیام اٹ داوڑ مریک۔ او۔ باجی کبیر جان ہچ ناراض کپیس تینے آن۔ ماشاءاللہ، بھاز زیبا و ساز کرینو، کمال خوبصورتی کرینس تا۔ آخر دے کرینے تا، دنا باجی کرینے۔ کنا باجی کرینے تا۔ باجی۔ جی بھائی جان۔ دروازہ اسٹ اس ٹکیفنگ۔ دیر اس؟ بس بس۔ دیر اس ایتے کنے۔ فیروز جان، امان شیخ۔ اللہ کبیر جان، خیر بیدار اس۔ او بس، امر ٹائم نا ٹائم گدرینگا۔ ہاں، شکر، ماشاءاللہ۔ ہاں، ماشاءاللہ، باجی تو گپ شپ کرے، ننے سوب انا سے۔ ہندا ایلو گپ شپ کریر، مجلس کریر، ماشاءاللہ۔ کبیر جان، نی ایت حوال ءِ تینا، امر دے نا اینو گدرینگا؟ بس ننا دفتر اسونہ فی الحال، ٹائم ہم آؤٹ مسک، فریش کتنے دے ورینو۔ فریش کتنے دے ورینو ڈاکٹر، صحیح؟ ٹھیک، ٹھیک کبیر جان، ماشاءاللہ۔ باجی، ہرانگ ہنا باجی؟ جی بھائی جان۔ داڑے بریس۔ انت اس بھائی جان؟ کنے غسل خانہ اسکان در، ای تینے فریش کیو، کبیر جان تے فون آ ڈاکٹر تے۔ جی ہاں۔ بس۔ جان من، نی ہم فریش مرک اور اینو بھائی جان دروئی ڈاکٹر سے شان دوئی۔ ہاں، فیروز خان، فیروز۔ جی ہاں، فیروز۔ ہاں۔ دیس تے جانا ڈاکٹر سے، صحیح؟ ہاں، جی۔ کبیر جان۔ کبیر جان۔ امرو جاگہ سے۔ جوان جاگہ سے، چپ کر۔ چپ۔ بس، چپ۔ نہ، نہ۔ بھائی جان، دا کالونی نا گیٹ ہرا سائیڈ اٹے؟ او اے سائیڈ اٹے، کان دیوان ءِ۔ سر مسٹ بس۔ نن اراغ سر مسٹ، واپس برے اوئی حال کیوہ نے، صحیح۔ شٹ۔ دا دیر اسے داڑتون پگہ چکر خلیک۔ اللہ۔ کنا سوال جواب کا خیر۔ خدا نا خاطر کنے۔ خیر، درست کتوسہ۔ خیر، مرد تو نن چرینگے تو چک گٹو نے۔ ویشن۔ خدا نا پن ءِ کنے لے۔ انت سکون کیسہ خیر؟ ہاں؟ کپہ دے تو چرینگا دے تا۔ امر درست کپیس، غیر مرد چرینگس درست کپیس تا۔ دیر ستا کنے پدا، دیر ستا۔ امر درست کپیس تا نی۔ دیر ستا۔ دیر ستا کنے پدا جواب کرے تا دیر ستا۔ درست کپہ۔ چرینگس اوڑتون درست کپہ۔ ای نا سودا نا لیکن ہے، پلٹ کرے کہ قانونی ہے، گیٹ شامل۔ ون ضرورت سودا لیکن نا۔ موجود ہے، لوگ کی ہوٹل نا۔ آئے کرو تو کتو سبھی منی ہے۔ اے مسلمان مارو یہ کستے۔ وشن، وشن۔ جواب دار تو دیر سر۔ وشن۔ ہندن پریشان انت مس نے؟ ہاں؟ ہمونا ضرور جنت۔ کہاں، کہاں؟ اسپتال بھائی۔ کہاں؟ بھائی، ایمرجنسی۔ What emergency? بھائی، خیر سے، انت مس، اللہ خیر کے۔ چیک کر، ایمرجنسی۔ انت مس، انت مس، اللہ خیر کے، زن۔ کنا ایڑ زن۔ انت مس کنا ایڑ، اللہ خیر کے۔ چنکو ٹھپ اسے۔ انت مس، انت مس۔ گیس سے ہشنگا۔ تو دوئی تینا تو، انت سے ہشنگانے۔ اوہو، ڈاکٹر، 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 بس، بس۔ بھائی جان، دانا دوئی مالا پٹی کے انہیں پیش تمپیسہ۔ اے ناڑ، ناڑ پٹی کر۔ ناڑ کے؟ آؤ۔ صحیح۔ امجد علی، گڑاتے دان دوئی مالا پٹی کو۔ جی ڈاکٹر صاحب۔ بس، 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 بس۔ بس، جوان مریس کنا ایڑ، جوان مریس اللہ نا حکم تے۔ انشاءاللہ۔ صرف دوئی تینا دیر خلپیس، باقی جوڑ مریک انشاءاللہ، جوڑ مریک۔ دیر آن پاریس تیس تا کنا ایڑ، دا وختی نے پاریٹ، انشاءاللہ اللہ نا کمک جوان مریک۔ صحیح۔ کنا ایڑ دا دوائی گولی تے لکھیوہ تیو نے، تینا ارغ آن مون ایتس میڈیکل آ ہلیک تا۔ جی ہو۔ ارغ آن مست ہم کنیس اور ارغ آن پد ہم کنیس، انشاءاللہ جوان مریسہ۔ صحیح۔ صحیح، دا گولی تے ہلیسہ۔ خدا حافظ۔ خدا حافظ۔ امر مس پٹی کرے دا۔ امر مس دون جوان۔ ہاں، داسہ بس صحیح۔ مچ خڑک غصہ اس کان۔ نہ، بس خڑک دا کائک میاں بیا۔ اچھا۔ بھاز رومانٹک موڈ it. نی اس کنا زیبا کنا دلدار اریس نی۔ اولیکو کنا است انا دا پیار اریس نی۔ نے افسانے تو کنا جان اریسہ۔ دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نی اس کنا زیبا کنا دلدار اریس نی، اولیکو کنا است انا دا پیار اریس نی۔ نے افسانے تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نے افسانے تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نے افسانے تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نی چاوہ کنے دوست تخسا تینا ساہان، نی ہم تو کنا ساہ اس کنا خن تے قربان۔ نی چاوہ کنے دوست تخسا تینا ساہان، نی ہم تو کنا ساہ اس کنا خن تے قربان۔ تاکہ اریٹ زندہ نے گیرام کپرہ، ای ہم تینا استان اسل جان دپرہ، اسل جان دپرہ، اسل جان دپرہ۔ خیال آتیٹی سوچ آتیٹی اوار اریس نی، اولیکو کنا است انا دا پیار اریس نی۔ نے اف سما نی تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نے اف سما نی تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نے اف سما نی تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نے تون تینا است نا سودا ءِ کرینٹ، ای چاوہ کنا ساہ ءِ نے آ بھاز کبینٹ۔ نے تون تینا است نا سودا ءِ کرینٹ، ای چاوہ کنا ساہ ءِ نے آ بھاز کبینٹ۔ ای ہم مریو ہراڑے کنا سوچ نے تونے، ای تپرہ دنیا ءِ کنا ہوش نے تونے، کنا ہوش نے تونے، کنا ہوش نے تونے۔ گلزار کنا زند اگر کنتو مریس نی، اولیکو کنا است انا دا پیار اریس نی۔ نے اف سما نی تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نے اف سما نی تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نے اف سما نی تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ عمران درانی کنا نا خن تا قرار اس، اولیکو آخریکو کنا است نا پیار اس۔ عمران درانی کنا دا خن تا قرار اس، اولیکو آخریکو کنا است نا پیار اس۔ عمران درانی اخہ دشمن دا مرے دنیا، الپیس نی قسم کنے اے جان نی تنیا، اے جان نی تنیا، اے جان نی تنیا۔ اولیکو خننگ تو کنا است ءِ تو دریس نی، اولیکو کنا است انا دا پیار اریس نی۔ نے اف سما نی تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ نے اف سما نی تو کنا جان اریسہ، دا است نا اولیکو نی ارمان اریسہ۔ دیر اس؟ بس، بس، دا وڑ، دا وڑ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایلو لیٹ متو۔ دیر اس بس؟ دیر اس۔ جان ایمان، بھائی جان فیروز خان حال والے تک؟ او کہ ارے ہاسپٹل ٹی ایڈمٹ فی الحال۔ تو ڈاکٹر ءِ انت پاننگ اٹی؟ نن ہرا ٹائم اسکان کہ اودے ارے فارغ کینہ۔ او ہیت آتے لیننگ چاس کرے ہم درینگان۔ ہرا ٹائم ءِ بریسہ ہمیشہ غصہ چوسا اور ہرا ہیت ءِ نی سوچ کہ مسن نی صحیح جواب تننگ افس۔ اور کنے اینو ہنوئی تینٹ، مطلب بھائی جان فیروز خان ءِ ہنوئی تینا خن تیٹی۔ It they مس خنتان اوفتا، کم سے کم اونا ہم یاد بننگ اٹ کنے۔ مطلب نی کنے اینو دے اس تفیسہ۔ ای او دل ءِ دلال چاس کر کنکن۔ نی انت کہ دن پریشان پریشان اس، اینو ایکم ہمے ٹائم اس بسونس دن گڑا تہ بندو خدا خیر کے۔ کنا خنٹ کننگ ءِ۔ تو ہندا وڑ پارہ گولی اس ایتیوہ نے۔ خامخا پریشان مفیسہ۔ ولا کس اس پائے کہ زائیفہ تا تو خیال ءِ۔ نی فریش مرک، چند کر، کچھ اسے نا بدل کر۔ بھاز گرمی۔ فریش مسس متس؟ واہ۔ ہرا خوشی اینو دن کننگ اس؟ اینو دا خوشی دا خاطر کننگ اٹ کہ تینا ایلم ءِ کاوہ، اینو خنوہ۔ خیر، اینو دے تفیسہ۔ دے۔ دے کنا۔ انت ای تو راجی اور پریشان مریسہ۔ انت سے کر۔ دے مریض۔ امر؟ باز نی تینا راست ای تو راجی۔ بکار ویسے بھی ٹائم نہ ہے، صحیح؟ Let's go. اینو ہنوئی بھائی جان خنوئی نا ڈاکٹر۔ نی تے آخا کنے اینو بروئی۔ نہ کنے اینو بروئی، نہ تینٹ خنوئی کنے، نی بھاز بھلو وخت مسنے قسم خنتنو۔ کنے بروئی۔ دا عجب جانور اسے۔ ہچ معلوم افک۔ آخر دا داخہ دے نا سنسک داوڑ فریشان فریشان ءِ۔ اور بھائی جان ءِ کہ ہرا ٹائم ای پین ہلیو اور او زو غصہ ٹی بریکک۔ اور ای ہم پریشان اٹ، بھاز پریشان اٹ۔ اینو کنے تینٹ ہنوئی اور تینا بھائی جان ءِ تینٹ تلاش کروئی۔ اور دا ہوغنگ ٹی۔ زندگی سے۔ اے خدا، کنا ایلم ہرا حالت اٹ مروئے۔ کنے تینٹ ہنوئی مریک اور تینا ایلم ءِ پٹوئی مریک۔ داڑکن است جم کریر، دا تو کنے ارے اسکان پاپک۔ یا اللہ۔ دیر اس؟ یا اللہ، در بندغ سے۔ دیر اس؟ یا اللہ۔ بھائی جان، یا اللہ، بھائی جان، ای نمازی تینے۔ باجی۔ اے اللہ، نی داڑے دے بند کرینے۔ کبیر، نی تو تینا سالم تو ننا سنگا ڈاکٹر ءِ۔ کبیر ایس کن ہنداڑے فیض الدین ڈاکٹر ءِ تے، او ہمے دے ارا دے نا لنگڑی آ ہنا۔ نئے دکہ رخت کیک، نئے ملا، ہندن ملا اسٹ۔ کبیر دا وڑ کرینے؟ آن سالم کرے دا وڑ کنے، اے تارا دھوکہ ٹے۔ کنے مالو نا دے شک مننگ it اس کہ اونے درے اور اونا مون دا وڑ بند اس۔ اٹ واری سوچ کرے۔ ننا بخت بھاز خراب مس۔ باجی، دو تے کنا ملا۔ خیرات مسر تینا ایلم۔ باجی، دا بھاز خونخوار ءُ بندغ اس دا کبیر۔ دا بکان واپس تینا علاقہ غئے۔ بیزار کنا خنک علاج تینا کپرہ۔ ای تو ای زمین، ای جاگہ تے بہا کرفین نا خن تے کہ۔ بس باجی، اوخپا، اوخپا۔ اوخپا کان واپس۔ دا مچ کنا قسمت ءِ۔ بس چپ کر باجی، چپ۔ صبر کر، صبر۔ باجی، باجی بشہ، بشہ خونخوار بریک، واپس خنک ننے، واپس خنک الک۔ خن۔ جی دیر اس؟ اسہ منٹ سٹ تس بھائی جان۔ جی امرو ارے؟ نن ہندا کالونی ٹی رہائش کینہ اور کنا ایلم اسے خن تا معذور ءِ اور اودے اینو اسہ شام اسے نا خاطر کن ہنداڑے تورنگ کیس تین۔ نم امرو ہراک بسن ہرا جاگہ ہم بنتو؟ ای the colony T رہائش کیوہ، پارے کنا جند ئنا کوارٹر ارے۔ او دا کنا بھائی جان مطلب ڈاکٹر ارے سر اور the time doctor if. اور اینو پلیز اگر انسانیت نا خاطر اینو ہنداڑ تو۔ اوکے، صحیح۔ بالکل۔ برک بھائی جان۔ نی اینو ہنداڑ مریسے۔ ات، ات، ات۔ اللہ نی رنگ کاسا۔ بس شام سناٹ نن تو کر۔ نئی اٹ کنے کنے کپارہ۔ او امر؟ کنا نا کالونی ٹی جند ئنا کوارٹر ارے، کرائی رہائش کیوہ ہنداڑے۔ اور کنے 1.5 مہینہ آن زیادہ مننگ ٹی ہنداڑے رہائش کننگ۔ او؟ جی ہاں۔ میڈم ہندن فریشان فریشان اس، اللہ خیر کے۔ ننا اسل ارفپا۔ ننا زی آ قیامت نا دیک گدرینگار اور کنا ظالم انگا ارغ کنے دے ئنا مون ءِ استار آتے صاف کرفے۔ میڈم فریشان کپہ تینے، اسہ نن اس ننا رہی ءِ تدیفبو، اللہ خیر کیک۔ اگر واقعی میں نی ننا اگر ہیلپ کننگ خواسہ تو ننے دا کالونی نا تان کشک اور ای داڑے زندگی کننگ ہچ بسر کننگ کپرہ۔ خدا نا خاطران کنے دا کالونی آن کش اور کنا ایلم تون اوار۔ اور اگر کنا ظالم انگا ارے کنے اگر نے تو سلوک خنانہ تو بھاز مسئلہ مریک۔ اگر واقعی انسانیت نا خاطران اگر نن کہ کننگ کیسہ تو بس کنا ہنداخہ گزارش اسے۔ میڈم، ایلم تینا ہرف کان، کنا گاؤ سے دوست سرے ہموڑے دے اونم۔ صحیح، ٹھیک ہے۔ بھائی جان۔ انا نی دوئی الس، دا خن تا خنپک معذوری۔ بس بھائی جان، ہندا سر۔ ہندانا خیال ءِ تخس اور کنا ارانا خڑک اٹی اور کنے سامان مامان ءِ ترفوئی اور دانے دوائی موائی۔ ہاں، جی، ہاں۔ اوکے۔ ہنداڑ خیال تخس۔ صحیح، صحیح، صحیح۔ باجی بش کبو کن درندہ بر۔ بش، بش۔ صحیح، صحیح، اراغا سر مسر، بس ای نے حال وال کے اراغا پیش تمک، صحیح۔ او نگینہ! نگینہ! ہرانگ ہنا؟ تالا دور نہ کرے۔ دا کرے نران پکا نا گڑاتے اور دا حالت تے اور دا نی رند لوئی دا رنگ نا۔ گڑاس نو کرے دا۔ رنگ نو دا۔ ہرانگ درے ایلم ءِ تینا شاہدار پین۔ تومک دارک بس دے ہم ارا الارے دا مفک دے درے دا۔ پٹوئی تمک۔ بھلو توار اسے دا۔ شہزاد، نی ہمو تینا سنگت ءِ کال اس کرک۔ نن تو دا ارا دے نا سفر کرین، اسل دم درینگانہ اور امر گرمی۔ بس خڑک تمانن، داسہ ای کال کیوہ تہ۔ السلام علیکم شہزاد بھائی، انت حال، انت حوال نا؟ الحمدللہ، اللہ نا احسان ءِ۔ بادشاہ خان ءِ حوال ہراڑکس، نن نما علاقہ غا سر مسن۔ ایلم ای ہندا تینا مالداری نا دن اٹ سلوک اٹ، انتظار کرسٹ it نما، نم سر مسرے۔ بادشاہ خان ایلم بس ہندا نن ہنداڑے سر مسن، برک ننا مون ءِ۔ او بس ٹھیک، بس ٹھیک، ای سر مسٹ، ای سر مسٹ، سر مسٹ۔ کنا یار، ای داسہ کہ پیٹ پوجا کرک، میں نو مہمان بٹ سٹی ہوں۔ اے دن ئنا سنگت۔ بادشاہ۔ شہزاد! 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 بادشاہ! شہزاد! شہزاد! بادشاہ! شہزاد جان، اللہ۔ بادشاہ بھائی، نی ہراڑ مسوس، نئے حال، نئے حوال۔ باخو بس ہندا زمین کو، ہندا مشین کو، ہنداڑے در پدر تمانو، پاٹ آنبار لاغر مسنو۔ ہچ، ہچ، امر بے کرین، بخت امر مسنو۔ انت کرین۔ ہاں، ہچ ارفوس۔ چشمہ کی سر رنگی دا دیرو۔ بس دا تعریف پاک سے کہ اللہ، انشاءاللہ خیر کے۔ قربان مسٹن کہ باخو، گرمی بکان مون کنا کمرہ غے، بکان، بکان، بکان۔ ہر سنگت آتے۔ گرمی ہے۔ باخو، بابو، باخو، باخو۔ باخو، باخو، بیگ، بیگ، بیگ۔ باخو، باخو۔ خیال، خیال، خیال۔ خنپک؟ ہاں، خن تا مچ معذور۔ اللہ۔ کیت ول گرمی۔ گرمی، گرمی۔ بادشاہ خان پین خیر؟ یوراج خیر؟ بادشاہ خان ایلم پین تو خیر ءِ؟ شکر الحمدللہ، باخو تینا حوال ایت۔ شکر اللہ نا فضل و کرم ءِ۔ شہزاد بھائی، دا ایلم نا تعارف کرینو کرک۔ بادشاہ خان ایلم بس دن ای ہم بھاز تپرہ، دا ہندن کنا مہمان کو۔ ہو، اللہ خیر کی پا۔ نگینہ باجی۔ ای شہزاد نگینہ باجی دانگ توسنے۔ جی بھائی جان۔ نگینہ باجی ہرا؟ بس نگینہ باجی۔ بس، بس، بھائی جان۔ جی بھائی جان۔ نگینہ باجی، دا امرو نا ہرا علاقہ ءِ، داڑے دیر اس کو داڑے بسنے؟ بھائی جان، ای درست اصل کننگ اٹ افٹ تو اونا سنگت سے، بادشاہ پنی سے۔ جی آؤ۔ اور شہزاد نا سنگت سے۔ ماشاءاللہ۔ شہزاد جان باخو، نم کہ دیر اس تیو باخو، ای کاو۔ کنے بھائی جان دا اصل خبر۔ شہزاد دیر اسے۔ نگینہ باجی نی سو۔ نہ، نہیں، کون اسے۔ الله أكبر، الله أكبر. لبيك لا شريك لك. باجی نگینہ، دا ہرا ٹائم نا اذان اسکہ؟ بھائی جان، دا پیشیم نا اذان۔ بھائی جان، ای ہنداڑے تولک، ای نماز اس خوانم۔ صحیح باجی، کن کم دعا کیس۔ جی ہاں بھائی جان۔ یا اللہ، کنا ظالم انگا ارے آن کنے پناہ ایتس اور اونا نظر کنے قیامت اسکان تمپ۔ اور ای دنو دیہات و جاگہ سے ٹی بسونٹ، یا اللہ نی ننا حفاظت ءِ کیس۔ اور کنا کور انگا ایلم ءِ، یا اللہ، سونا خن تا روشنائی واپس اتیس۔ اے پروردگار، ننا حفاظت ءِ کیس۔ الحمدللہ۔ او شہزاد بھائی، بکام دست نا زمینداری نمے شان ایتو۔ بادشاہ خان ایلم، مہمان تن ہرفو، انت پارہ؟ او باخو ہرف تا۔ میڈم، کام دا بادشاہ خان نا زمینداری ہرن بو، انت پاسہ؟ بھائی جان تو بھاز دم درینگانے، داڑے جاگہ اس ارے داد خاچفک۔ بادشاہ خان ایلم، جاگہ سے نا بندوبست کر بھائی جان۔ جی ہو، ارے لو، ارے۔ باجی بابو نمے جاگہ شان ایتو، داڑے ایلم تینا آرام۔ جی بھائی جان۔ ہلتا، دوست۔ بھائی جان، نی مچے آرام کرک، صحیح؟ دم درینگانس بلے سفر سے۔ آؤ باجی۔ انا تول، انا تول۔ دم تک۔ انا کچ سے آرام کرک، ہنداڑے۔ بھائی جان، در سرے۔ انا خاچ۔ ای مچ اس کاوہ دا چکر اس خلیو پیشن ءِ، ولدا بریوہ سے۔ صحیح باجی۔ دوائی موائی ضرورت اف؟ آخا۔ دیر اس؟ نہ۔ آخاس۔ میڈم، کام بو، زمینداری مچورے۔ باخو اٹ چٹ۔ ابے، میڈم توار۔ زمین آک مچ کنا ءُ۔ ہو؟ اے لٹ ئنا ہلیسک، اے مش نا اخیر اسکان مچ کنا ءُ۔ ماشاءاللہ، بھاز زبردست، زبردست۔ باخو بھلا گڑا انسان نا محنت ءِ۔ او، بھاز اگر زبردست۔ محنت کیسہ، کامیاب مریسہ۔ ہاں۔ محنت کتوس بیکار مریسہ۔ بیکار مریسہ۔ در پدر۔ باخو، دا غلہ مچ کنا ءِ۔ ماشاءاللہ، بھاز۔ پدا مون کانہ ایلو ڈغار آتے نشان ایتون زمینداری تینا۔ پین فصل مسل دائی کرینس کتنے؟ جی ہو، ارے بھاز ارے۔ ہاں، کان نشان ایتنے۔ دا پیماز آتے۔ باخو خیال کی چیک کرے۔ باخو داڑے وخت اس شکاریک بریرہ تو داڑے چک بھاز ءِ۔ نم مچہ ہنداڑے تولرے امر کیرے، ای کاو مچہ پاٹ پرغوک بریوہ گڑا۔ صحیح، صحیح۔ صحیح باخو؟ صحیح، صحیح۔ پاٹ پرغوک۔ صحیح باخو۔ میڈم بداڑے۔ میڈم، امر خناس بادشاہ خان نا زمینداری؟ بھاز زبردست و ماشاءاللہ جاگہ سے، اسل کنے بھاز دوست مس۔ ماشاءاللہ، بھاز زبردست۔ ای مالو اسہ وار بسٹ، داسہ ارٹمی وار داڑے بسٹ۔ لیکن کنے کالونی آن دا جاگہ بھاز پسند بسک۔ بھاز زبردست جاگہ سے۔ انشاءاللہ، اللہ خیر کے۔ لیکن نی متوسہ نا، ای دا جاگہ اسکان بھاز مشکل بننگ۔ ہاں، صحیح پاسہ۔ میڈم، ارغ نا تینا حوال ایت، اودے انت سے کلاسک؟ کنا ارے نا سوچ کننگ اٹس۔ اسل اینو ارفپیس، اے بھاز جلاد و بندغ اس ئس۔ ہرا ٹائم اس جوئی کالونی آن پیش تموسٹ تو اسہ دے اس ای پیش تماٹ۔ اسہ ہندنو بھیانک ءُ دے اس اسکہ، ای تینا اران پیش تماٹ اور اتفاق اٹی کسر آن اسہ بندغ اس خناٹ تو ایڑان سوچ کریٹ، بھائی جان the colony نا گیٹ ہراڑاٹے؟ اے کنے پارے کان باجی ای نے دیوہ۔ تو نن ہندا کسر ءِ ہرفسا نن ہننگ اٹ ئسنہ تو اینگان کنا ظالم انگا ارے بسک تو دا مسلمان آن اسہ سوال اس کرتو، ڈائریکٹ دادے شوٹ کرے تو ای گھبرائنگاٹ اور پریشان مسٹ اور رم کرسا تینا اراغا بسٹ۔ تو دا ظالم نا مار داڑے بس کنے دن بے رحمی ٹی خلک کہ کس اس تینا دشمن اسے تون دن ظلم کپک۔ ای اونا پیار اسٹ، اونا زندگی اسٹ، اونا محبت اسٹ، او کنتون دن ظلم کرے۔ اور کنا دو ہشنگا، کنے ہاسپٹل آ درے اور اوکا کنے ایس اور تینا دا جھوٹا انگا محبت ءِ کنے شان تس اور کنا است اوڑتون واپس صاف مس۔ اور اسہ دے اس ای دا ہیت ءِ دہرائفیٹ کہ کنا بھائی جان ہراڑٹے تو او ہندا ہیت ءِ کنا بنگ اور اسل اونا رنگ مچائنگا اور ای فریشان مسٹ۔ آخر دا دا ہیت ءِ بنک، آخر داخس انت کہ پریشان مریک اور کنے ہندا ہیت اسل کنا است ءِ کننگ اٹ اسکہ اور بھاز ای وہم اسٹ تماسٹ اور بھاز فریشان اسٹ۔ دا ظالم نا مار ننا زندگی تباہ و برباد کرے۔ ننا زمین، ننا جائیداد تے کل سودا کرفے اور ای دا قربانی تے تسٹ کل ءِ تینا بھائی جان نا خن تا روشنائی کن اور 1 کروڑ 25 ہزار روپیہ دا ننا جائیداد و زمین تے سودا کرفے۔ اور نن تینا گاؤں آن بسن داڑے کراچی ٹی کہ ای خواہسٹ اسہ خوش خوشحال و زندگی اس داڑتون تدفم، لیکن شاید کنا قسمت ءِ دا منظور الو۔ اور او کنا ایلم ءِ نہ علاج اس کرے، نہ اسہ جاگہ اس درے، تینکہ کاروبار جوڑ کرے، اور کنا ایلم ءِ اسہ ساہدار آنبار قیدی کرے، اسہ جاگہ اس بند کرے تا۔ تو اتفاق اٹی اسہ دے سے ہموکان ہننگ اٹ اسٹہ تو آواز دروازہ نا بنگٹ تو دا دروازہ نا تالا ءِ پرغاٹ تو دانا تٹی بسٹ اراٹ۔ داڑے تو کنا بھائی جان قید ءِ اور اسل کنا است سینہ ٹی کپ مس اور ای فریاد کریٹ، تینا خدا ءِ یاد کریٹ اور ای فریاد کریٹ۔ او پہہ مسٹ میڈم، زندگی نا تلخ مسنے۔ اوخپا اللہ خیر کے۔ اوخپا میڈم، داسہ ایونی پوسکنو بھاز ظلم مس۔ ایونی پوسکنو زندگی شروع کینہ۔ کنتون کیسہ برام؟ ای دا زران کاو۔ آخا، اللہ خیر کے، اللہ خیر۔ I love you. I love you too. اٹ نگر صفا مریکک، اوفتے دشمن تو خامخا مریکک۔ خنتنٹ دا وڑو ای سات امر کے، خلیوہ نے تون ملاقات امر کے۔ اوفتے اٹ نگر صفا مریکک، اوفتے دشمن تو خامخا مریکک۔ خنتنٹ دا وڑو ای سات امر کے، خلیوہ نے تون ملاقات امر کے۔ او ندان کر تینا بھلن جغرے، دیرو خاخر تیان نی پٹ کسرے۔ اینو ہر کس کنا دشمن مسنے، کنکے بھاز سخت نا دیدن مسنے۔ او ندان کر تینا بھلن جغرے، دیرو خاخر تیان نی پٹ کسرے۔ اینو ہر کس کنا دشمن مسنے، کنکے بھاز سخت نا دیدن مسنے۔ اوفتے اٹ نگر صفا مریکک، اوفتے دشمن تو خامخا مریکک۔ خنتنٹ دا وڑو ای سات امر کے، خلیوہ نے تون ملاقات امر کے۔ تینے نی سا کنا کپا دن حیران، دنیا نا ہیت آتے مفا پریشان۔ کنے بھاز خوف کہ رسوا مرونک، بھازو دشمنک نن چرچا مرونک۔ تینے نی سا کنا کپا دن حیران، دنیا نا ہیت آتے مفا پریشان۔ کنے بھاز خوف کہ رسوا مرونک، بھازو دشمنک نن چرچا مرونک۔ اوفتے اٹ نگر صفا مریکک، اوفتے دشمن تو خامخا مریکک۔ خنتنٹ دا وڑو ای سات امر کے، خلیوہ نے تون ملاقات امر کے۔ انت نے اسہ غضب پی بریکک، عاشق آتے ہر وڑ ندی بریکک۔ نذیر پردیسی ننے اف خیرخواہ، ہر کسے جوان کینو مریک بدخواہ۔ انت نے اسہ غضب پی بریکک، عاشق آتے ہر وڑ ندی بریکک۔ نذیر پردیسی ننے اف خیرخواہ، ہر کسے جوان کینو مریک بدخواہ۔ اوفتے اٹ نگر صفا مریکک، اوفتے دشمن تو خامخا مریکک۔ خنتنٹ دا وڑو ای سات امر کے، خلیوہ نے تون ملاقات امر کے۔ اچھا تو شہزاد۔ جی۔ کنا ایلم ءِ نے اسہ مطلب انت سے دروئی مریکک، طبیب اسے، ہندا نا سنگت بادشاہ خان ءِ۔ ہاں۔ ہندا مطلب نی ہنداڑتون حال احوال کرک کہ اگر داڑے طبیب مبیب اس ارے، دا تو دنو جنگل و گاؤں جاگہ سے۔ اگر شاید ہو سکتا ہے اگر اللہ پاک کرے کنا ایلم نا خن تا علاج مس۔ صحیح، او ہنانے۔ او تو دیر نا تفنگ کن ہنانے، اوفتا ہندا نمبر خلیو بس او بریک انشاءاللہ۔ اے کنا سنگت تے بننگ ءِ۔ بننگ ءِ؟ او بننگ ءِ۔ بادشاہ خان ایلم۔ دانگ با۔ ٹیوٹ بننگ ءِ، ٹیوٹ بننگ ءِ۔ امر کریرے باخو کنا باغ آتے خنارے؟ ہاں، ماشاءاللہ، بھاز زبردست۔ خوش مسرے؟ بھاز زبردست، ماشاءاللہ۔ بادشاہ خان ایلم، داسہ اسہ پین کاریم اسے، دا نے ایلم خن تن معذوری، طبیب مبیب اس یا داتے ٹی ارے اف تا شار ننے ہمو رشتہ دار۔ باخو بنسنن ہنداڑے ماہر و طبیب اس ارے اک۔ انشاءاللہ گڑا ایلم تا دین ہموڑے۔ ہاں، صحیح، خانے تینہ تے انشاءاللہ۔ صحیح۔ بادشاہ خان ایلم، اللہ کاریم ءِ کرک، اللہ پاک خیر ءِ کینے۔ اللہ خیر کے گدی، نی ہچ پرواہ تے کپا۔ کان بن۔ شہزاد باخو۔ جی۔ دا ایلم نا خنک پیدائشی ہنو یا پد مسنو؟ اڈ کئی میڈم نرفو۔ میڈم، دانا خنک پیدائشی ہندا وڑو یا پد آن گڑاس لگانو؟ جی نہ، دا پیدائشی دا وڑ افس۔ ہو؟ دا پد اٹی ہندن مچہ چنکو حادثہ اس مسک، ہمو دوران اونا خن تا مچہ روشنائی نا۔ ہو۔ بادشاہ خان ایلم، دا پیدائشی دا وڑ افس۔ دا حادثہ اس مسنے، اوکان پد دا وڑ مسنے۔ ہو، اللہ خیر کیک، دینہ طبیب ءِ، اللہ جوڑ کیک۔ صحیح، صحیح، ٹھیک۔ بھائی جان۔ بھائی جان۔ بھائی جان۔ دیر اس اتوس؟ بادشاہ خان ایلم۔ بھائی جان۔ ایروس۔ ای اٹ نگینہ بھائی جی۔ امر اس، جوان اس؟ باجی نی ہرا انگ ناز نا۔ ہے اللہ، داسہ نا خید اتر۔ خیرات مس نا ایڑنے کن۔ دا کھڑکیک ملوک ءُ، ولدا ہم دا وڑ گرمی مسنے، دا امرو جاگہ سے۔ بشہ، بشہ۔ در تولک دیر اسے تو۔ آلے سیرم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باجی، شہزاد جان ہراڑے کنے؟ شہزاد ہنداڑے سلوک ءِ۔ انت اسہ کاریم اس ارے۔ انت پائک، طبیب نا حوالہ کریس کتوس ارے اف داڑے؟ او سنگت تون تین بادشاہ خان تون حال وال کرے، او پارے ہنداڑے طبیب اس ارے، اور اینو ہم انشاءاللہ نے دیرہ طبیب ءِ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نے خیر ایتے۔ نہ، انشاءاللہ ای پاریٹ تہ پیدائشی متنے، بس اگر اللہ کے بلکن خنک جوڑ مریرہ۔ ہلو، امید اللہ، اللہ اسہ دعا اس نن اللہ قبول کے۔ بے شک، بے شک۔ بھائی جان، ہمیشہ ای نے کہ دعا کرینٹ اللہ پاک آن، ہر نماز اٹی ہندا دعا ءِ خواہسنٹ کہ بس اللہ پاک بزو نا خن تا روشنائی واپس اتے اور تینا خن تیٹی نی کنے خنس اور تینا خن تیٹی تینا دو تیٹ کنے رخصت کیس۔ باجی نگینہ، ای دعا کیو اللہ پاک ہر ایلم نا وڑ ایڑ ایتے۔ ہر مصیبت آن اللہ پاک نا حفاظت کے، ہر خوشی اللہ پاک نا ہر ایک جولی ٹی شاغے۔ ای تینا ایڑ کن نا دعا ءِ کیوہ بس۔ آمین، آمین، ثم آمین رب العالمین۔ السلام علیکم۔ ٹائم ارس۔ ٹائٹ۔ دا بندغ درست کیسہ؟ آن دا کہ ارٹ اسر ہنار دون ہنارک۔ ہرا سائیڈ ہنار؟ داکا دون ہنارک۔ مہربانی شے۔ بھائی جان، داسہ کہ ارے شہزاد نے دیکھک، طبیب اسے شان ایتک خن تینا، اگر اللہ کرے جوڑ مریس انشاءاللہ، صحیح؟ اور ای نم کہ انتظار اٹ ہناڑے۔ صحیح باجی، انشاءاللہ اللہ کرے۔ باجی دے اور دے دے دیر کنے طبیب ءِ۔ نے کہ طبیب ءِ مطلب دیکھک شہزاد اور بادشاہ خان دیر نے۔ مرے جوان ءِ، ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بس بھائی جان۔ گودی دا پوچ ءِ ترفک۔ انشاءاللہ نی تینے بے غم کیسک۔ نن نا ایلم ءِ ہندن ملا سے دینک۔ انشاءاللہ تعالیٰ اونا خن تا روشنائی بروئے۔ اور انشاءاللہ بریک ہم۔ اور تینے ہچ پریشان کپیسک۔ دا ہندن ملا سے بھاز جوانو سے۔ نی بس ای چٹ بے فکر مریوہ کہ کنا ایلم نا خن تا روشنائی برے؟ جی بالکل، نی بالکل بے فکر کتینے۔ دا انت؟ دا اسہ گفٹ اسے شہزاد بھائی، دا تینا دو تیٹی ہلکنے تو نے کیس۔ اچھا، اچھا۔ باجی، داسہ ننے اجازت ایت، نن کانہ ملا نا ٹائم ءِ، ایلم ءِ دین۔ ضرور۔ ال بھائی جان۔ دلہن سوٹ؟ مطلب، دا کنا شہزاد تون برام نا بارٹ سوچ۔ اے اللہ۔ یا اللہ، دا امرو انتظام اس کنے آ مس۔ اسٹ تو کنا رشتہ ءِ ایکا جوڑے اور ارٹمیکا دا کنا بارٹ دا وڑو خیال ہم خنک۔ آخر دا انتظام ہرا ٹائم اسکان چکا؟ اللہ، ای تو تیار مسٹ، مگر شام مننگ اٹی اوفتے ہچ سلال حوال اف۔ کال اس کروسٹ۔ الانس، دا ایلم ءِ تینا ہرفینس۔ نی داڑے؟ انتئے داڑے بننگ کپرہ ای؟ جواب کنے۔ شر دیخس بتونے، الاس کنے۔ تنیا ارا ءِ، دا ایلم ءِ تینا ہرفیسس۔ بشہ۔ دا جاگہ ءِ اور دا انت حساب کتاب ءِ؟ دا حال اسے، ایڑے خوش الوسہ۔ ایلم نا تینا حوال ایتک۔ ایلم نا حوال کنے ہم خواسہ۔ ای نے انت سوچ کیوہ؟ کنا ایلم ارا نی دریسہ نا؟ نی دریسہ۔ نی دریسہ کہ دیوہ تا ہاسپٹل ءِ داخل کیوہ تا۔ اور زمین تے تینا بہا کبو، جاگہ تے بہا کبو، کانہ۔ کراچی ٹی نئی زندگی شروع کینہ۔ واہ، امرو زندگی اس تسس کنے۔ اسہ کمرہ سے تٹی نی کنے قیدی کریسس، بند کریسس۔ نی انسان اسس، جانور اسس۔ کنا ایلم ءِ نی اسہ جانور آنبار اسہ جاگہ اس قیدی کریسس۔ شرمنگتوس، نہ ضمیر، نہ غیرت، نی ہنداخہ سوچ کتو کہ نی اودے قیدی کریسس۔ شرم بروس نے۔ اگر اسہ مسلمان سے تو نی ظلم کیسہ نا، ہندن ظلم خنوس۔ کس تینا پیار، تینا زندگی تون، محبت تون دنو ظلم کپک کہ نی کن تون کریس۔ کس اسے تو کنے سلوک خنوسس، سوال کتوسہ، ڈائریکٹ شوٹ کریس تا۔ انت قصور اس اونا؟ انت قصور کنا ایلم نا؟ انت قصور کنا؟ انت جواب ایت کنے نی؟ برداشت ہم نا حد اس مریک۔ بھاز برداشت کریٹ مگر بس۔ اینو آن اینگ نے تو کنا رشتہ ہمودے ختم مس کہ ای نا کالونی ہناٹ اور پیش تماٹ۔ ہمودے نا نے آن کنا رشتہ ختم مس۔ اور اینو کنے اگر نی آزاد کیس یا کپیس، مگر ای نے کن دا گڑا نا، ای نے آن ہچ امید ہم کپارہ۔ پہہ مسس؟ صرف تینا ایلم ءِ خواوہ۔ اگر اینو ہرا طریقہ ٹی کنا زندگی ارے، اگر ای اینو داوڑو جاگہ سے ٹی۔ غور کر، غور کر۔ مچ سن، کنا سیڈ ہر۔ اینو ای داوڑ سینگاروٹ، دیر کن سینگاروٹ؟ دیر نا خاطر ان؟ اور انت پاریس کہ جاگہ و زمین ءِ تینا بہا کبو، کانہ کراچی ٹی کوارٹر ہلینہ اور نئی زندگی شروع کینہ۔ اور ایلم ننا خن تا علاج مریک۔ پیسہ تے امر کریس؟ 1 کروڑ اور 25 لاکھ روپے اسرہ۔ مچ امر کریس نی؟ ہرانگ دریس تا، تینا کاروبار جوڑ کریس، تینا زندگی جوڑ کریس، لیکن آرام خناس، ہچڑا خنتوس۔ اینو ہم داوڑ گلی تیٹی دن رول خلیسہ، دن نا وجہ اسہ سیاست سے نا بدواک ہلکونو نے۔ نی محشر نا میدان اسکان انشاءاللہ خیر و دے خنپروس۔ دا نگینہ نا بدواک نا ہمیشہ نا رند ئسو، ہمیشہ نی تباہ اور برباد مروس۔ صرف بربادی خنوس اور زندگی ٹی نا کبھی زندگی ٹی سکون اور آرام کبھی خنوس۔ اللہ خدا جان کنا خنک بس، اللہ خدا جان خیرات مرے، تینا ایلم کے خیرات مرے۔ کام کنا باجی کنے دبو، کنا باجی ہراڑے کنے؟ داڑے کے، داڑے کے۔ ہراڑے کنے؟ داڑے کے۔ اے باجی۔ بھائی جان۔ باجی۔ یا اللہ۔ ہاں، مروسے۔ دا درست کپیسہ، دانا جلاد انگا سالم ءِ اولیکا۔ کبیر خان۔ او، دا ہمو جلاد ءِ کنا ایڑ۔ نمود سک دا ددے کنے جیل اٹی بند کرے، بے رغ، بے دیر۔ نے ہچو علاج اس اف، نا علاج صرف موت، موت۔ باجی، فکر کپہ، ہر ظلم انا حساب ءِ ہلکٹ ای انت آ۔ زندگی تے چٹ ختم کریٹ دا دنیا غان۔ ہے اللہ، نی اودے کسفیس؟ او، ہر ظلم انا حساب ءِ ہلکٹ۔ بھاز جوانو کاریم اس کریس۔ اینو نی ثابت کریس کہ اسہ ایڑ سے نا زندگی تینا جند ئنا دو تیٹ جوڑ کرے۔ اور ای نا دا جوانی تے ہچو است آن دپرہ۔ پرواہ کپہ، پرواہ کپہ کنا ایڑ۔ ای نا انشاءاللہ نکاح ءِ شہزاد تو کیوہ۔ ہندنو زندگی اس گدریفوس، یات کروس، لیکن است آن ایلم ءِ دپیس۔ انشاءاللہ۔ داڑے با۔ کنا دا ایڑ ءِ، دادے اونا دو ءِ نا دو ٹی ایتیوہ۔ نن قبر اسکان ہنارے، تینے اسٹ ایلو ءِ ناراض کپیرے۔ اور دانا خیال ءِ تینے آن زیادہ کیس۔ دا کنا است آن خرسنے۔ نی تیاس جان، نی جان کنا ایڑ۔ اللہ حافظ فاروق۔